5 منٹ آپے کٹے۔ پتہ ہی نہیں۔ روٹا اٹا کبھی سٹ کے۔ تقریباً 5 نال رکھ۔ لو۔ کیتا۔ روٹا خراب طریقہ ہے، کیا کرنا؟ آ! ہمسائے کیا ہے؟ ٹکر پکیندے پن، جنگ لڑدے پن۔ ادا، اے نہیں ودھدی نہیں والی۔ دیتا میرے صحیح سدھی روٹی۔ جی۔ سوتر۔ ہیں؟ ایویں توں آہدی توں گزران لیا کرنا۔ دیکھ۔ اے گھر دا ہی مرضی۔ اے راہ بھی آ گئی ہے۔ پکڑ تے۔ اچھا۔ ساری ماتی ہے۔ اشارہ کرے ہوئے، پر ہر سا دنیا جو نہیں پئی ہوندی ہے۔ تاڑی بیٹھی۔ ہیلو۔ ہاں دا۔ کیڑے کڑے؟ ہاں دا۔ اے دیکھ۔ جی۔ ایک۔ جی، جی۔ سٹو کو لکھنا ہے، لکھا ہے۔ ہاں، یہ ولے کہاں سچی ہے؟ ہاں۔ ایک۔ ہیں؟ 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 تیری روٹی کوں میں چکݨا نا صاحب۔ ابا ہو۔ میں آہدا سی ہݨ ݙیکھ، کیڑھا پاسا موٹا ہے؟ پیڑا چھوٹا بݨا۔ ہیں؟ پیڑا چھوٹا ہے۔ میں تاں آہدا پیا جو ہݨ میں قبضے تے پلیٹ تے کھا چھوڑی۔ ہاں، ہاں، ڳالھ صحیح ہے۔ انہاں کوں پتہ نہیں چلا کہ بچے پتر۔ این محنتاں کہنا۔ اصل ہے نا جو تمن میں تو 14 بندے دی جڑی ہوندی ہے۔ کیا کراں دا پھر جو مہمان آ جو گنا ویل کوں۔ اللہ نے۔ اللہ نے مہمان کھڑا کیا ہے۔ پتر، کتھاں کھڑوں؟ اے میرا سئیاں، فریب ہوٹل تے۔ کیڑھا بھائی؟ فریب ہوٹل؟ کیا حال ہے؟ اپݨے کھوہ تے۔ اپݨے کھوہ تے۔ ٹکریاں دے کھوہ تے۔ جب ہیک کرݨی میں۔ کیوں؟ میں نہ اپݨے ہک روٹی لئی، آٹا مک ڳئے۔ آٹا اتنی رات ہے، اتنی رات ہے نا۔ سالا میں رات دے 11 بجے تئیں واندا تھی، میں وݙی ڳالھ سمجھی۔ اے روٹی کیویں تھی؟ ایہو جئی ہوسی۔ بولݨی لئی آ، بولݨی لئی آ، بولݨی لئی آ۔ اے ہے۔ ہاں، ہاں۔ سوتر، ادھے جو چری نہیں ویندی ہے۔ کمزور ہوسی کترا۔ میرا بھائی۔ کمزور ہوسی، کمزور ہوسی۔ اصل بھائی چٹوڑا چنڳا بھلا لڳ ویندا بھائی۔ مارے نہ مار۔ میݙا سوتر ہے۔